نواب شاہ ءِ دمگ ہاشم ٹاؤن ءَ چٹنی کمپنی ءِ حوض ءَ گیس پر بوگ ءِ سبب ءَ چار پوریاگر کپتگ ءُ بے ہوش بوتگاں، چرشی ءَ پد آ بیران بوتگاں۔ بیران بوتگینانی تہا پت، دو چک ءُ یک ملازمے ہوار انت۔ لاش اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ توشہ خانہ ءَ زرتگیں ٹیکیانی پدر نہ کنگ ءِ معاملہ ءِ سرا الیکشن کمیشن ءَ اسٹیٹ بینک عمران خان ءِ بینک اکاؤنٹس ءِ تفصیلات لوٹتگ۔ الیکشن کمیشن بنشون ءِ رد ءَ اسٹیٹ بینک ءَ عمران خان ءِ اکاؤنٹس ءِ تفصیلاتانی بابت ءَ نمدی نبشتہ کنگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ توشہ خانہ ءِ دز اسلام آباد ءَ کئیت چے کنت؟ معیشت ءِ دیوالیہ کنگ ءِ پندل ساز اسلام آباد ءَ آہگ ءِ بیہار دئیگ ءَ انت۔ عمران خان ءَ ملک ءِ معیشت تباہ کتگ۔ 20,000 ارب ءِ وام زوروک نوں ملک ءِ سرا رحم بہ کنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر میاں جاوید لطیف ءَ گوشتگ کہ ما بیرگیری ءِ سیاست نہ کنیں، سائفر، فارن فنڈنگ ءُ توشہ خانہ ءِ احتساب ءَ ابید گپ دیما نہ رونت۔ باید اے درست یکے چماں چارگ بہ بنت۔ عمران خان آمید گس ءَ چہ پہلی لوٹیت، ڈن ءَ در کئیت، الیکشن کمیشن ءَ زاہ ءُ بد کنت۔ نوں دگہ لاڈلہ ءِ گنجائش نیست۔ اسلام آباد ہائی کورٹ ءَ لال مسجد ءِ دیما دگ ءِ پچ کنگ ءِ پرمان داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ دگانی بندش ءِ ہلاف کیس گوش دارگ بوتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر اسلام آباد عرفان نواز آمید گس ءَ پیش بوتگ۔ درخواست گزار ءِ وکیل ءَ گوشتگ کہ لال مسجد ءِ دیما دگ بند انت۔ ڈپٹی کمشنر اسلام آباد ءَ گوشتگ کہ مولانا صاحب ءِ مدرسہ انت، اے جاگہ مدرسہ ءِ نودربر زہرشانی کناں ءُ دگ ءَ بند کناں۔ صدر مملکت ءَ مرگ ءِ سزا رستگیں پنچ ملزمانی رحم ءِ اپیل رد کتگ۔ صدر مملکت ءِ نیمگ ءَ چہ ہما کہ پنچ مجرمانی اپیل رد کنگ بوتگاں، آہانی نام محمد شہبان، محمد عمران، محمد افضل، محمد اکبر ءُ محمد اصغر انت۔ اے دراہیں مجرمانی ہلاف ترندیں جرم ثابت بوتگ۔ ایوان صدر ءِ ردا محمد شعبان ءَ 3 سالی جنک ءَ گوں زیادتی ءُ زیادتی ءَ پد کوش ءِ جرم ءَ مرگ ءِ سزا رستگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ فوج چہ سیاست ءَ گستا انت، 2 ماہ ءَ پد اگدہ ءِ دومی مدت ءِ سرجم بوگ ءَ پد ریٹائرڈ باں۔ من ریٹائرمنٹ ءِ گپ پیسرا ہم جتگ، ملک ءِ معیشت ءِ بحال کنگ چاگرد ءِ درستیں طبقہ ءِ اولی ذمہ داری انت۔ ابید ءِ محکمیں معیشت ءَ راج وتی ٹارگٹ ءَ پیلو نہ کنت۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز 3 سال ءَ پد لندن ءَ شتگ۔ گوستگیں روچ ءَ پاسپورٹ ءِ رسگ ءَ پد مریم نواز درملکی گراب ءَ لاہور بالی پٹ ءَ دوحہ ءَ لندن ءَ شتگ۔ نواز شریف ءِ ذاتی ڈاکٹر عدنان ہم آئی ءِ ہمراہی ءَ لندن ءَ شتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ ملک باز تاوان داتگ۔ عمران خان دنیا ءِ مستریں دروگ بندیں مردمے۔ آئی ءِ اقتدار ءِ ہلاس بوگ ءَ پد چاگرد ءَ تباہی ءِ نیمگ ءَ برگ ءَ انت۔ عمران خان ءِ سبب ءَ مروچی ملک معاشی جنجالانی آماچ انت۔ پاکستان مسلم لیگ نواز ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان شپ ءَ صدر ءِ ماڑی ءَ چیروکائی گند ءُ نند کنت ءُ این آر او لوٹیت۔ وہدے آئی ءَ این آر او نہ رسیت آ بیہار دیگ بندات کنت۔ عمران خان چہ پاکستانی سیاست ءَ کشگ بہ بیت، پاکستان شپ ءُ روچ دیمروی کنت۔ نواز شریف ءِ ملک ءَ واتر آہگ ءِ راہ ہموار بوتگ۔ نیب ءَ 57 روچ ءَ من ءَ جیل ءَ کتگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ امریکہ ءِ دیمپانی وزیر لائیڈ آسٹن ءَ گند ءُ نند کتگ۔ آئی ءَ امریکہ ءِ قومی سلامتی سلاہکار جیک سلیوان ءُ نائب دری کارانی وزیر وینڈی شرمین ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ ملیر قائد آباد ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو رینجرز کارندہ ٹپی۔ سینئر سپرنٹنڈنٹ پولیس ملیر عرفان علی بہادر ءِ ردا قائد آباد ءِ دمگ کوہی گوٹا کور ءِ نزیک ءَ اے ویل پیش اتکگ۔ بنداتی ہالانی ردا دمگ ءِ ڈونگی ویل ءِ ہال ءِ رسگ ءِ سبب ءَ رینجرز کارندہ موجود بوتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءَ یک نادراہے بیران، 57 نوکیں کیس رپورٹ۔ پاکستان ءَ کرونا نادراہی ءِ رد ءُ بند داتگیں لڑ ءَ دنیا ءِ 53می نمبر ءَ انت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ کیسانی شرح 0.44 درسد ریکارڈ کنگ بوتگ۔ زرخون روڈ کوئٹہ ءِ یک اہمیں روڈے۔ اے روڈ مہلوک ءَ بازیں اہمیں راہ ءَ گوں ہمگرنچ کنت۔ اے روڈ گوستگیں بازیں وہد ءَ چہ پرشتگ ءُ ایشی سرا انتظامیہ ءِ نیمگ ءَ ڈالچار کنگ بوہگ ءَ انت۔ مستونگ ءَ پی ایچ ای ءِ نیمگ ءَ نوکیں واٹر سپلائی ءِ پائپ لائن ءِ کل کنگ ءِ واستہ تیوگیں شہر ءِ دگ پروشگ بوتگ انت۔ دگانی دوبر جوڑ نہ کنگ ءِ سبب ءَ تیوگیں شہر ءَ دنز چست بوہگ ءَ انت، چرشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ کلات ءِ دمگ غوث آباد انوکیں دور ءَ ہم زند ءِ بنکی آسراتیاں زبہر انت۔ دمگ ءَ ورگی آپ، لین، گیس ءُ علاج ءِ آسراتی نیست۔ چرشی ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک جنجالانی آماچ انت۔ دمگ ءَ اسکول ہم نیست، چرشی ءِ سبب ءَ سدانی حساب ءَ چکانی باندات کوردیم بوان انت۔ واشک ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام کارگس ءَ مہلوک ءِ واستہ زرانی گرگ عذابے جوڑ بوتگ۔ بے نظیر انکم سپورٹ پروگرام واشک ءِ کارگس ءَ یک پرائیویٹ مردمے دارگ بوتگ۔ ہرچ وہد ءَ آئی ءِ دل لوٹیت آ مہلوک ءَ زر دنت، دل نہ لوٹیت نہ دنت۔ چرشی ءِ سبب ءَ مہلوک بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ زر ءَ چہ زبہر انت۔ جیکب آباد ءِ ہار آماچیں دمگ گڑی خیرو ءَ مہلوک ءِ زند بحال نہ بوتگ۔ یونین کونسل الہ آباد ءَ ہار ءَ مہلوک ءِ درستیں چیز آپ ءَ برتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ۔ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ مہلوک ءَ ہچ وڑیں کمک دیگ بوہگ ءَ نہ انت۔ لاڑکانہ ءَ ترندیں ہور ءُ ہارانی سبب ءَ برنج ءِ کشار ءَ مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ ہار ءِ سبب ءَ انگت ءَ بازیں دمگاں آپ اوشتاتگ۔ ترس ہمیش انت کہ آؤکیں چیزے وہد ءَ ہم گندم ءِ تمکار نہ بیت۔ سبی ءَ ریلوے ملازماں پگار نہ رسگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ ملازمانی گوشگ انت کہ گوستگیں بازیں ماہ ءَ مارا پگار رسگ ءَ نہ انت ءُ ما چہ پگار ءَ زبہر ایں۔ I am F ءَ گوشتگ کہ پاکستان ہما کولبندانی سرا تپاک کتگ، آ ہم لاگو کنگ بنت۔ پاکستانی سرکار ءَ ہفتمی ءُ ہشتمی چار ءُ ٹپاسی پروگرام ءِ واستہ ہما پالیسی کولبند کتگ انت، آ برجاہ انت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ سندھ پولیس زہرشانی ءِ دارگ ءِ واستہ اسلام آباد ءَ شت کنت، گڑا الیکشن پرچا اتک نہ کنت؟ پیپلز پارٹی ءِ رویہ کہ آ درستیں واک ءُ اختیار ءَ وتی گورا ایر کنگ لوٹیت۔ پیپلز پارٹی سندھ ءَ گوستگیں 15 سال ءَ سرکار ءَ انت، بلے کارکردگی ہچ نیست۔ ہار ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ اے درستیں معاملہانی ذمہ دار پیپلز پارٹی انت۔